عجبو کچک اس نا اس۔ ایس تے نی دیر تفنگ کہ ہناسس۔ یار خیر دا قاتل سے۔ اس پارے اگر دا کچک ءِ کنے ایترے، ای نمے بلیفو ڈگیس تیوہ۔ ای پاریٹ نہ بابا۔ دانا خواجہ دادے کہ ارے اسہ ڈیری سے کن تفک۔ او بے بخت، شش دے خرواش کنوسک، دے نا دونے بالٹی پال تسکہ، ای زوار۔ بس چپ کپ مرے چنا تے تبع وے چٹک دے۔ کرنگا دا خرمائی دے۔ دا کورس گدرینگا۔ او۔ بس شوان تے مر خرمائی خنا کنے توار کرے۔ ایڑے ناٹ پہ دا کچک نا خواجہ دیری پنتہ پہ دا کچک کنے ایتے، دا کورن 12 میل گچین کے تے۔ ادے بابا چپ کب بخت کنا کچک کس، او کس کنا بخت خواجہ۔ دا سوار صحیح کار موٹر اس۔ تو یار، کار موٹر اس، ایک گدرینگا اچانک خرمائی خنا۔ دم زس مس۔ کار موٹر والا واپس ہرسے۔ ایک کہ ہرسینگا پارے دا کچک نا خواجہ دیرے۔ داسہ پاسہ نا ہمے وخت پاروس۔ پہ اسہ دو اٹ گاڑی نا چابی تے ہرفے، ایلو دو اٹ کچک نا چھٹے کرا دوٹے۔ ارے، کار موٹر ٹٹی، ٹٹی، ارے کی نا خنچی شٹ وہ شٹ کے تو دا کچک۔ خنچو سلکھیو۔ صفیہ تا دوٹ کن تمے۔ دا جوان چم تتیاسہ۔ دا سے ٹھیک۔ نن نمغ وکا کہ دا نن چم تتیاسہ۔ ای تو خدا خلے، تس سے کنے سست۔ ہرا دے صفیہ، ہرا دے خن تے تتے وا۔ برداشت او کنا دوت تمے نیور خرمائی انگندا مون تے تے وا۔ یارا مون مر کبتین دا کچک کنے ہم باز دوست اسو کہ سلوک سلوک۔ وخ وخ۔ لیکو کل دوست اس، بوڑا خلق دا۔ سلوک سلوک لیکو۔ دان بلو رنج۔ سنگت آک مچ دانگ کبتین خاص گے پاچا تن دانگ چرک۔ دا شاد جان نی دا سے شعر پاسہ۔ او شعر اس پائے ارمان علی۔ او انت۔ تو شاعر جان ننے ننا دم تک پاس۔ اراغم پیش تماٹ دوستا کچک مریفوک۔ وخت نے کردار کر سبوک۔ ہلے دوستا کے است کنا لار کے۔ جغر کشو کنے سرسینہ۔ است کنا لار کے کلے اتبو نہ خلو کے۔ ای ہم خواوہ تے نیت نواب صاحب جان کے سالونی خن تے ڈٹے وا۔ بابا سوز تینا کم کا است رخ کرے۔ کس کا تے او شتکنگا بالا دوستا کے لٹک تا لنڈا۔ علی دوستا کی اودے پا پیرے۔ اودے پا پیرے، علی کنا است نا چنڈ۔ کشکا، کشکا، چت کشکا تا تنظیم خرج تے۔ اصل۔ انت حوصلہ کرو سردار۔ استو ہمونا دوستا کہ خواک کنا ٹکاس۔ علی دوستا کہ اونا خواک غاتون۔ اونا خواک غاتون کنا است جاگہ غا۔ تو خلقی چنا بر دوست اس خرمائی اخی۔ چنا کمر و شیر تاوینی۔ کم کا بابا، رخ کرے۔ خرمائی کس پیر مرغو پہ است کنا دیرے۔ جان مرغو نے مکان اوار سفیر است کنا۔ درمان کیک کن۔ علی دوستاک پارے بدلے او نہ لیوا۔ بدلے او نہ لیوا، لئی ارفینٹ 11 تیرے۔ 15 تیر خنے و 11 نا جاگہ۔ 15، 16 تیر خنے و۔ خلکنٹ خرمائی، دروغ if die. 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 ظالم، ظالم، ظالم اسے اسکاؤ، ہر پخیر گواہی۔ خلکنٹ خرمائی، دروغ if die. کچک تینا۔ کنے بس کروئے او لنڈو کچک کن تینا، کنے بس کروئے او خواجہ تا، خواجہ تا، خواجہ تا نم توبو، آ بس کر گمراہی ءِ، خلکنٹ خرمائی ءِ، دروغ اف جائی ءِ۔ سوچوا امر کیوی، برس ملی کنا ساحل۔ دا شار اٹ اس کچک اس، بڑز اس اور چٹک اس، پن اسنہ خرمائی، گدرینگوسٹ کنیائی، نتے کنا ڈلاکا، خواجہ اونا مخاکا، چپل آتے ہلاٹا، لنگ لنگ ہی نراٹا، نیشات تا تیز اسر، مس نت کنا دتر چر، دن ظالم اس کچک دا، ارے کل دل ترک دا، او میت الو کشام اٹ، کچ گدرینگوس آرام اٹ، تینے او سر پاکا، بھلا کسر نا نیام اٹ، ہندانا خرچ نا دوآن، کل فقیر آک اوغارا، بلککا پاچہ تیتا، کچکول آک تا تمارا، ہناٹ مسافری اس، 20 دے ہمینگ مسٹ، قصہ ءِ کنا بنبو، ایکان دروئی بسٹ، بیگ میگ اس کنے الو، شاغوسٹ ای گڑاتے، ٹھیکی آن پر کریسٹ، بھلا پلاسٹک آتے، بے پام انگا کچک ءِ، خناٹک مر مر آن، خوف ارفے کنے اونا، وکنگ غر غر آن، خلق نا گمان رم اس، سامان تے بچیٹ نراٹ، دا سو تڑوک آ یخ اٹ، تلاپ اسیٹ تماٹ، کچک پدی ہڑسینگا، پیش تماٹک تلاپ آن، لڑزاٹ دغو آنبار، کنا حال بد اس فقیر آن، اینو ای بھاز بگڑینگاٹ، شاٹ گن اس اسے ہرفیٹ، اسہ کارتوس اس کچک نا، دل بند ءِ تمبیفیٹ، تورات جوان دس پر، شروع مسر لتڑیک تا، آخر ہموڑے یخ مس، یلہ مسر نت و دوک تا، دا شاٹ گن ءِ ڈکنگ کن خلقان مر ہناٹی، بھلو بھلو گام ہرفیسٹ، توسٹک دم کشاٹی، دا ڈڈ انگا ڈغارے مرو آنبار ختاٹک، زو زو امانتی آ توفک ءِ ہی ڈکاٹک، کس پہہ مف گڑاس کڈے، ہشاری اس کریٹک، چارجر و شنز کشکاٹ، تینا رند آتے تڑفیٹک، واپس بسٹک خلقا، خناٹ اسہ مچی اس، خواجہ کچک نا تینا، کچک کہ جیری اس، پیش تماسس اراغان، خلنگ کہ کنا ظالم، 11 تیر اس ہرفیسس، کسفنگ کہ کنا ظالم، خلقیک اودے توریرہ، دن کپہ دو تفیرہ، سنا اولن دا یخ اٹ، کنا خیداک ریڑ کریرہ، چپل تے ہرفیٹ دو اٹ، لانچاٹ نت تے دوارہ، تازی آن تیز رم اٹ، سر مسٹک بازارہ، خواجہ غانی کچک نا، بچو دا بہانہ ٹی، سوچوا کاو تینے، بند کیو پولیس تھانہ ٹی، اگہ پارے کنے صاحب، تم کس لیے آیا ہے؟ ای پاوہ اودے صاحب، میں ایک قضا کیا ہے، ایک خرمائی کچک تھا، مجھ پہ چڑھ وقت آتا، اس کو چغا کرتے ہی میرا پاچا پکڑتا تھا۔ میں آج اس کچک کو بس جان سے مارا ہے، میرے لیے اس کا خواجہ 11 تیر کو اٹھایا ہے۔ مف پاروئے صاحب کس چیز سے اس کو مارا؟ مف پاروئے صاحب کس چیز سے اس کو مارا؟ دن مف پاروئے صاحب کس چیز سے اس کو مارا؟ شاٹ گن نا پنے ہلکٹ غضب اس مریک دوارا، شاٹ گن نا پنے ہلکٹ غضب اس مریک دوارا۔ سوچوا امر کیو وارث ملی کنا ساحل۔ مسلمان، مسلمان، مسلمان بچاؤ مجھ کو، پاوہ ہر سپاہی ءِ۔ مسلمان بچاؤ مجھ کو، پاوہ ہر سپاہی ءِ۔